ہک نوجوان ہے پیا۔ حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ دے دور دے اندر ہک نوجوان ہا، ہک ٻڈھڑی اماں ہے، اوندا ابا فوت تھی ڳئے اوں نوجوان دا۔ ٻڈھڑی اماں بیوہ تھی ڳئی ہے۔ جیڑھے ویلے بیوہ تھئی ہے، ٻڈھ پتر ہا، چلدا چلدا نوجوان جوانی دے عالم دے اندر آ ڳئے۔ یاریں دے نال کھیݙدا کݙدا ہر ویلے، کہیں کہیں ویلے اماں دو آوے ہا تاں آوے ہا، نہ تاں اکثر اماں دو نہ آندا۔ اماں ہر ویلے بے تابی دے عالم دے اندر ٻچے دے انتظار دے اندر ہوندی ہے۔ میرا پتر کہیں ویلے تاں میرے واپس آ ہی ویسی۔ حتیٰ کہ لکھدن کتاباں دے اندر ہفتے بعد، ول وقفہ تھیندا تھیندا 2 ہفتے بعد یاریں دے نال، لیکن اماں ٻیٹھی ہے۔ ہک ݙیہاڑے آئے، اماں نے ایویں التجا کیتی ہے، میرا پتر، میں آہدی ہاں، اے جیڑھی سوسائٹی دے اندر توں رلیا ودیں، ایں سوسائٹی کوں چھوڑ ݙے۔ میرا پتر، اے سوسائٹی چنڳی کوئی نہیں۔ آہدے، اماں تیکوں کیا معلوم؟ اماں ہتھ پکڑیندی ہے، حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ دے کول گھن ویندی ہے۔ حضرت جی، تساں ایکوں سمجھاؤ، شاید تہاݙی ڳالھ کوں سمجھے، میں وی تہاݙی مریدݨی ہاں، تساں ایکوں وی سمجھاؤ چا، میں آئی ٻیٹھی ہاں۔ حضرت نے اوکوں سمجھایا، ٻچہ، ایویں نہ کر، او رب دے دروازے تے آ ونڄ، اللہ کوں راضی چا کر، جیڑھے پاسے توں ٹریا ودیں، اے پاسا ٹھیک کوئی نہیں۔ حضرت نے سمجھائے، چلیا ڳئے، لیکن حضرت دی ڳالھ اوکوں نہیں بھائی۔ چلے، ولا اوں کم دے اتے چلدا چلدا حتیٰ کہ ہݨ یار چھوڑ ڳئے، سارے کجھ چھوڑ ڳئے، جیڑھے ویلے جیب خالی، حتیٰ کہ کجھ نہیں رہیا، یاراں چھوڑ ݙتے، حتیٰ کہ بیمار تھی ڳئے۔ بیماری دے عالم دے اندر چارپائی دے اتے ستا پئے۔ ہک ݙیہاڑے اوہا اماں ہے، ایویں آ کے سراݨے دے نال ٻیٹھی ہے تے کیا التجا ٻیٹھی کریندی ہے، میرا بیٹا، میں تیکوں سمجھیندی آئی ہاں، سمجھیندی آئی ہاں، لیکن ہݨ آخری وقت آ ڳئے، میکوں نہیں معلوم کہ تیرا وقت کتنا باقی ہے۔ ہݨ بیماری دے عالم دے اندر ہے، چارپائی دے اتے ستا پئے۔ میرا بیٹا، میری ولا وی اوہا التجا ہے کہ میرا بیٹا، رب کولوں توبہ چا کر اور رب العالمین توبہ قبول کرݨ والا ہے۔ اماں آہدی ٻیٹھی ہے۔ دنیا والیو، ماں ماں ہوندی ہے۔ ہر کوئی چھوڑ ڳئے، لیکن ماں نے آخری دم تک نہیں چھوڑیا۔ اماں ولا وی آہدی ٻیٹھی ہے، میرا بیٹا، میں تیکوں آہدی ٻیٹھی ہاں، توبہ چا کر اور رب توبہ قبول کرݨ والا ہے۔ لیکن او نوجوان آہدے، اماں، میرا وی دل ہݨ آہدے ایویں کہ میں توبہ کراں چا، لیکن اماں، میری شرط ہک ہے۔ کیا شرط ہے؟ اماں، میری شرط اے ہے کہ حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ کوں فرما کہ او آون، میں انہاں دے ہتھ بیعت وی کرینا، توبہ وی کرینا، میں سچی توبہ کرینا، لیکن ہلون حضرت آپ خود۔ ماں اٹھی، لڑکھڑاندی ہوئی، کمر جھکی ہوئی، سوٹی ہتھ دے اندر چلدی ویندی ہے۔ چلدی چلدی حضرت، دوپہریں the time ہے، حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ دے دروازے تے پہنچ ڳئی ہے۔ ونڄ کے دروازہ کھٹکھٹائیسی، حضرت اندر ٻیٹھن تاں یا حضرت نے دروازہ آ کے کھولے، حضرت مطالعے ٻیٹھے کریندے ہن۔ حضرت نے آ کے دروازہ کھولے، ݙٹھے نے اوہا اماں آئی کھڑی ہے تے اماں کھڑی ہے تے سامݨے۔ حضرت نے پچھیا، کیویں آئی ہے اماں؟ آکھے، حضرت، ہک التجا گھن کے آئی ہاں، ہک التجا گھن کے آئی ہاں۔ کیا التجا ہے؟ حضرت، میرا بیٹا ایں وقت توبہ کرݨ تے تیار ہے، لیکن اوندی شرط اے ہے کہ حضرت خود آون، میں انہاں دے ہتھ تے بیعت کرینا تے توبہ کرینا ہم۔ حضرت، میری التجا ایہا ہے کہ تساں ڄلو پئے، ڄل کے او میرے ٻچے دے ہتھ تے، میرے ٻچہ تہاݙے ہتھ تے بیعت وی کریندے تے توبہ وی کریندے۔ حضرت نے فرمایا، اے اماں، ہک دفعہ میں اوکوں سمجھایا ہا، او ٻچہ تیرا سمجھا کوئے نہ ہا، لہذا ہݨ میں تیرے گھر نہیں ڄلدا ہاں۔ میرا ویسے وی ہݨ مطالعے the time ہے، ولا قیلولے the time ہے، ݙوپہریں the time ہے، میں نہیں ونڄ سڳدا ہاں۔ اماں ہے دوستو، غم گھن کے واپس پئی آندی ہے، نڈھال تھئی آندی ہے۔ چلدی چلدی دروازے دے اتے آ ڳئی ہے۔ ٻچہ ایویں اٹھی کے سر چا کے ݙٹھے سی۔ اماں آ کے نال ٻہہ ڳئی ہے۔ ٻچے نے غمگینی دے عالم دے اندر پچھے، اماں سݨا، حضرت کیا فرمائے؟ اماں پئی آہدی ہے، میرا ٻچہ، حضرت نے ایہا کجھ ڳالھ کیتی ہے، میں ہݨ نہیں آندا، پہلے جو ایکوں سمجھایا ہا میں، پہلے تئیں میری ڳالھ پچھی، میری ڳالھ پچھی وی کوئے نہیں، ایں تاں پہلے میری ڳالھ سݨی وی نہیں تے منی وی نہیں، میں کجھ وی نہیں کر سڳدا۔ دوستو، نوجوان دے اکھاں دے وچوں آنسو ہن پئے نے۔ ہاں، ندامت دے ہݨ آنسو ہن تے ہکا ڳالھ پیا کریندے نے۔ اماں، ول ہک ڳالھ میری سݨ گھن۔ اماں، جیڑھے ویلے میں ور ونڄاں، میرے نال ݙو کم ضرور کریندے۔ اماں دے اکھاں دے وچوں آنسو ہن تے آہدی ٻیٹھی ہے، میرا ٻچہ، میں کیڑھے ݙو کم کراں؟ او نوجوان آہدے، اماں، جیڑھے ویلے میں مر ونڄاں نا، اماں، ہک تاں اے کم کریندی نے کہ میرے ایں ڳلے دے اندر اپݨا ایہو دوپٹہ پا کے نے، میکوں ایں صحن دے اندر پہلے گھیلی چا، ولا گھیلݨ توں بعد ولا شہر دے ڳلیں دے اندر ولا ونڄ کے گھیلی چا نا۔ اماں دے اکھاں دے وچوں آنسو ہن۔ اماں پچھدی ٻیٹھی ہے، میرا ٻچہ، میں کیوں گھلاں؟ میں تاں تیری ماں ہاں، میں تیرے نال اے کم کیوں کراں؟ میں تاں اے کم نہیں کر سڳدی نی۔ لیکن او نوجوان آہدے، نہ نہ اماں، اے کم تاں ضرور کرݨے نے۔ ݙوجھا کم کیڑھا ہے؟ اماں، میکوں مسلماناں دے قبرستان دے اندر دفن نہ کریں۔ اماں پچھدی ہے، میرا ٻچہ، ایندی وجہ کیا ہے؟ اماں، ایندا ݙو وجہ ہن۔ ہک تاں وجہ اے ہے کہ میں اللہ دی نہیں منی، میں اللہ دے دروازے تے اڄ تک نہیں ڳیا نا، میں ہک سجدہ وی نہیں کیتا نا۔ ایں وجہ کولوں میں آہداں کہ میں ایں دنیا توں ویندا پیاں نا، جیویں کوئی حرام مر ونڄے نا، میں دنیا والے کوں پیغام ݙیوݨا چاہنا نا کہ جیڑھے ویلے میں مر ڳیا نا، جیویں کوئی حرام مر ویندے نے، اوکوں دنیا والے گھسیٹ کے سٹ کے آ ویندے نے۔ اے اماں، میں وی آہداں میں کوئی میں گھسیٹی جاتا کہ دنیا والے کوں پتہ لڳ ونڄے نے کہ ہک تاں اللہ دا نافرمان، ݙوجھا والدین دا نافرمان، جیڑھے ویلے ایں دنیا توں ویندے اوندی سزا ایہا ہوندی رہندی ہے نے۔ اے اماں، میں آہداں، اگر میکوں مسلماناں دے قبرستان دے اندر تساں دفن کیتا نا، کتھائیں اے نہ تھیوے کہ میری وجہ کولوں ݙوجھے قبر والے تے عذاب آ ونڄے نے، ݙوجھے کوں تکلیف تھیوے نے۔ میں آہداں کہ میکوں مسلماناں دے قبرستان دے اندر دفن نہ کریں اماں۔ دوستو، ݙوہیں ڳالھیں کر ݙتے نا۔ تھوڑی دیر گزرݨ توں بعد جوں ہی ہچکی آندی ہے، روح قبض تھی ویندی ہے، ٻچہ دنیا توں لڳا ویندے نے۔ اماں ندامت دے آنسو وہیندی ٻیٹھی ہے نے۔ ہݨ کیا کرے، ٻڈھی ہے، ضعیف العمر ہے نے۔ کیندے دروازے تے ونڄے، کیکوں سݙ کے آوے، کیندے سامݨے التجاواں کرے نے، کہیں دے سامݨے ونڄ وی نہیں سڳدی نی۔ اماں کلھی ہے تے تھوڑی دیر گزرݨ توں بعد اماں ٻیٹھی ہے تاں نی۔ ہاں ہاں، ایویں دروازہ جو کھڑکے نے، اماں جلدی جلدی دروازہ کھولے نے۔ جوں ہی دروازہ کھلیندی ہے، ݙیہدی ہے سامݨے حضرت حسن بصری رحمت اللہ علیہ تشریف فرما ہن۔ سبحان اللہ۔ حضرت آئے کھڑے ہن۔ اماں دے اکھاں دے وچ آنسو ہن۔ اماں آہدی، حضرت خیریت ہے؟ کیویں آوݨا تھئے؟ حضرت ہݨے تہاݙے کولوں ڳئی ہاں، تساں نہیں وے آئے، ہݨ آپے آپے آ ڳئے ہو، ایندی وجہ کیا ہے؟ دوستو، حضرت نے جیڑھا جواب ݙتے، او ذرا سݨو۔ توبہ، توبہ ہے۔ حضرت نے فرمایا کہ اے اماں، توں میرے کولوں آ ڳئی ہیں، دوپہر the time ہا، میں سم ڳیاں قیلولے دے واسطے، جوں ہی ستا ہاں، ایݙے تیرے ٻچے دی روح قبض تھئی ہے نے۔ جوں ہی روح قبض تیرے ٻچے دی تھئی ہے، میکوں دوست خواب دے اندر امام الانبیاء محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زیارت تھئی ہے نے۔ آپ نے فرمایا، اے حسن، توں وݙا اللہ دا ولی ہیں، لیکن تیکوں نہیں معلوم، تیرے کول ہک ٻیا وݙا ولی نے، فلاں بیوہ عورت ہے، اوندے گھر دے اندر وفات پا ڳئے۔ اے حسن، ونڄ اوں ٻچے کوں غسل وی ݙے چا، تے اوندے کفن دا انتظام وی کر، تے نال دے نال اوندا جنازہ وی توں آپ چا پڑھا۔ اوندا جنازہ وی توں آپ پڑھا۔ حضرت نے عین غسل وی ݙتے نے، کفن وی پوائے نے، تے نال دے نال جنازہ وی پڑھائے نے۔ کیوں؟ کہ اوندا دل جو سچی توبہ کرݨ دے اتے آ پیا۔ میرا رب فرمیندے، بندہ آ میرے دروازے تے، سچی توبہ توں چا کر، میں رب العالمین سارے تیرے گناہ معاف فرما ݙیساں۔